ہاں جی، جلنے آں پہلے دربار، اتھے دعا شعا منگنے آں۔ ہاں۔ چیچیاں وچ میں تاں آنا، تکو نا جی پیرا۔ ہاں جی جناب، اے چیک کرو جی، جا کے بنائی جائے۔ اے وی جناب تکو جی سوہنا۔ اے جناب دانداں نے دند جیہڑے نے او چیک ہون لگے جی۔ لے جی جناب، جنید صاحب جا رہے ہیں جی بہڑے شہڑے دیکھنے کے لیے۔ السلام علیکم، ماڑی بھینو تے ماڑے بھراؤ، ساریاں نا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہیں کہ سارے ٹھیک ہوسو، ول ہوسو تے اپنی زندگی خوش باش احسن طریقے نال گزارنے پے ہوسو۔ جی ماڑی بھینو تے ماڑے بھراؤ، اج اساں ایک نویں ولاگ نال یوٹیوب پر آئے ہیں۔ تے اساں نا اج نا ولاگ بڑا ہی امیزنگ ہونے آلا ہے۔ تساں کی لیول آلا مزہ آنے آلا، جیہڑے ماڑے بھیناں بھرا جیہڑے اور باقی جتنے بھی سپورٹر ویورز ہیں، انہاں ساریاں کی میں دسنا چاہنا کہ اج جناب اساں جائی رہے ہاں چیچیاں دربار۔ اتھے جتنے بھی مال مویشی نے، بکرے، بہڑے، او تساں کی دسنے نا اج، انہاں نا ریٹ دسنا کیا کیا ہے، تے سارا کچھ دسنا میں۔ بہت سارے بھین بھرا آنے سن کہ جناب کوئی یو کے تو سن، کوئی جتھوں، او آنے نے کہ جاؤ جی چیچیاں اتھے ویڈیو بناؤ، کوئی بہڑے شہڑے نی، کوئی اساں بھی تکاں۔ تے میں آخیا چلو ٹھیک ہے۔ تے اج جناب میں آخیا کہ ہن جلنے آں، کیونکہ گرمی بڑی ہے، دھپ بڑی ہے جناب باہر، تے انہاں دناں چ بہت شدید گرمی ہے، تے دھپے جان نہیں ہونا، لیکن میں آخیا کہ اج چلنے آں 1.5 گھنٹے واسطے، تے نکلنے آں گھروں، تے باقی تساں کی دسنے آں کہ کیا کوئی سسٹم ہونے آلا۔ A few moments later. ہاں جی، جلنے آں پہلے دربار، اتھے دعا شعا منگنے آں، تے پھر باقی تساں کی سسٹم دسنے آں اگلا کیا ہونا۔ جناب آئی گئے آں۔ باقی اے جناب دربار نا ویو ہے، اے انسائیڈ ایریا جی دربار نا، تے اے درباراں نے مزار بنے ہن دو، سارے تکے ہوسن۔ زبردست جناب نظارہ ہے اتھے ماشاءاللہ، رونق میلے لگے رہنے نا ہر ویلے ہی۔ تے جلنے آں ہن۔ ہاں جی، دعا شعا منگی ہے تے جناب ہن جائی رہے ہیں واپس۔ ٹائلاں اس ٹائم جیہڑیاں نا، اے اگ بلنی ہے تے اس واسطے اس گلیاں دریاں انہاں بچھائیاں، اے ٹھنڈیاں تھوڑیاں جی۔ چلنے آں۔ جلدی جا لے تو آرام آرام۔ ہاں جی، آئی گئے ہیں جی، دعا شعا منگی گیا باہر، تے ہن جلنے آں اگے بہڑے آلی سائیڈ۔ تے بہڑے شہڑے تہانوں دسنے آں، مال مویشی دسنے آں، تے پھر جلنے آں گھرے آلی سائیڈ۔ بڑی گرمی ہے اتھے جی۔ اوور آل سارے جیہڑا نا آزاد کشمیر وچ بڑی گرمی ہے۔ میرپور وچ تے اس ٹائم جیہڑا نا صحیح تپش پے رہی ہے، تے جلیے پھر واپس ہن۔ آ تے گئے آں، نکلنے آں جی واپس۔ جی، ٹرنے ٹرنے پجی آئے جی پہلے ڈیرے پر۔ اے جی تو پہلا اڈا لگے ہے بکریاں نا تے بہڑیاں نا، تساں کی دسنے آں۔ اے جناب تکو جی، سوہنے چٹے چٹے بکرے ماشاءاللہ بندھے ہوئے نے، بہڑے بھی دو ترے۔ اے بہڑے بھی ماشاءاللہ بندھے نے، چیک کرو۔ او پچھے کالا بہڑا بھی بندھے آ۔ اے سوہنا بہڑا جی ماشاءاللہ جی، چیک کرو جی۔ جلنے آں دبئی دا۔ اتھے اندر جا کے ماری گئے ہیں۔ اے ماشاءاللہ جی سوہنا بہڑا بننے پے نے، لے لیا اسی۔ کی چیک کرو ہاں جی، اتھے بھی ماشاءاللہ پوری منڈی لگی ہوئی ہے۔ ادھر مارنے آں تھوڑی جی۔ تکو جی سوہنے سوہنے بہنے تے ماشاءاللہ تھوڑے وزنی مناسب ریٹ وچ۔ اے بڑا وڈا بہڑا جی، ماشاءاللہ۔ سوہنا بہڑا جی، ماشاءاللہ جی۔ اے پتہ نہیں لان لگے نے بہڑے کی، لیکن ہے تھوڑا جہا بھونڈی ہے، کوئی پاگل شاگل ہویا۔ جلنے آں اگے، ہور تساں کی دسنے آں۔ اے جناب پانڈا بہڑا چیک کرو جی، ماشاءاللہ سوہنا بہڑا۔ ماشاءاللہ، کالا ناگ۔ چٹا شہزادہ جی، چیک کرو جی، ماشاءاللہ، زبردست۔ 5 من بچہ وا تے۔ سوہنے بہڑے تے شہزادے بہڑے جناب، ریٹ بھی مناسب۔ جناب، باہر بھی بندے نے ادھر، ادھر جلنے آئے، تساں کی دسنے آں۔ اج جناب آئے ہیں چیچیاں، اتھوں تساں کی دسنا سارا جتنا بھی سسٹم اسی۔ اے جناب، اتھا بھی بہڑے بندے نے۔ شاہ سیرا بہڑا جی، چیک کرو جی۔ سوہنا بہڑا۔ اتھا تھوڑے لوکیں دیکھے نے، سوہنے بہڑے جی، چیک کری سکنے جی۔ تہاڈے سامنے ہر شے، اج تساں کی اساں ایہہ کچھ ہی دسنا۔ ماشاءاللہ، سوہنا بہڑا جی۔ چیچیاں وچ میں تاں آنا بڑے خوبصورت بہڑے آئے ہوئے۔ اے پچھے جیڑی گاں بندھی ہے، بہڑے ہی ہے ایک قسم نا، لیکن ہور کوئی نسل نہیں لگ رہا۔ سوہنا بہڑا جی اے بھی۔ باقی جلنے ہن پہاڑ آلی سائیڈ، اتھوں تساں کی تھوڑے جے بہڑے دسنے آں۔ اے جناب، اتھے بھی بہڑے جیڑے نا والی بندے۔ اتھوں ہی مارنے آں زوم۔ تے تساں کی دسنے آں جی، زبردست بہڑے جی۔ اے بھائی یار بیٹھے نے اتھے۔ کالا بچہ جی، بڑا ہی خوبصورت۔ جلنے اگے ہور تساں کی سسٹم جتنا بھی ہے، او بھی دسنے آں۔ گرمی بھی بڑی ہے، کیا کریے۔ ہور بھی اگے بے شمار داند نے جے، باقی او بھی تساں کی دسنے آں۔ اے تکو نا جی بہڑا، 5.5 لکھ نا جی، بڑا ہی خوبصورت بہڑا جی، سوہنا۔ تے اے جناب 3 لکھ تے 85 ہزار، 3.85 نا جناب۔ اور بھی بندے ہیں جناب۔ چمبے دا دل لڑ گیا۔ اے اک سیاں نا میرے خیال نال، اے اک سودا شودا بند رہیا سی نے۔ تے اک سیاں نا جناب اے ریٹ لایا نے۔ اے سوہنا بہڑا اے وی۔ تے بس یہ اگے مقدر ہن، نصیب ہن۔ تے باقی جلنے آں اگے۔ اور جتنا وی ہے سسٹم دسنے آں، صرف اپنے دوستاں بھراواں واسطے جنہاں ریکویسٹ کیتی سی کہ جاؤ جی چیچیاں بہڑے نی ویڈیو بنا کے آنو۔ میں آخیا چلو بنا آنے آں، کوئی نہیں ٹینشن۔ سارے تو پہلے تکو جی بکرے، بڑے زبردست سوہنے جی، ماشاءاللہ سوہنے بکرے بندے نے۔ میں وی بکرے تکن آیا ساں۔ اے ولایتی جی ہے، دیکھو بچے لبھن، لیکن کوئی نہیں، او ہور ہن۔ او ویڈیو میں ایڈ کیتی ہے، نال ویڈیو بنائی ہے۔ پانڈا بہڑا جی، سوہنے جی۔ اے جناب پانڈا بہڑا جی، چیک کرو جی، چٹے متھے والا۔ اس علاوہ اے وی ادھر بندے ہیں۔ اتھے وی ماشاءاللہ سوہنے بہڑے بندے ہیں تے مناسب ریٹ وچ، کوئی جیڑا نہ ہووے جی گل کوئی نہیں۔ باقی اگے اگے اے جناب چیک کرو جی، اتھے وی اکے رنگ نے چارے بہڑے بیٹھے کھلتے ہیں، کھان لگے ہیں۔ اے دعا جی۔ ہاں، ماشاءاللہ سوہنا بہڑا جی، سارے ہی تقریباً سوہنے نے، چنگے بہڑے بندے ہیں۔ اس بعد جلنے آں جی اگلے ڈیرے چ، او وی تساں کی دسنے آں، جیڑے پسند آئے چیک کرے۔ نہیں آ گئی۔ ہاں جی جناب، اے چیک کرو جی، اک ہور جا تے آئے ہیں جناب۔ اتھے وی اے بہڑے شہڑے بندے ہیں، بڑے خوبصورت بہڑے ہیں جناب۔ کالا بہڑا وی ہے جناب۔ بیٹھے ہی رہندے ہو سا جی۔ مسے آلے ہی بیٹھے سن۔ چیک کرو جی، ماشاءاللہ خوبصورت بہڑا، سوہنا بہڑا جی۔ اس علاوہ ہے جناب کالا، چیک کرو جی، یہ وی سوہنا بہڑا۔ اس تو اگے وی اک ہے جناب بندے آ، ہور وی اتھے مزید بے شمار بہڑے ہیں۔ چنگا بہڑا جی، صحیح داند ہے جی۔ اس تو علاوہ اے وی جناب بندے ہیں، چیک کرو۔ استاد نال پچھنے آں نے، انہاں نے ریٹ شیٹ کیا کوئی منگ رہے ہیں، تے پھر او تساں کی نال نال دس چھوڑنے ہیں۔ اے وی جناب چیک کرو، یہ جو بے شمار آئے نظر آئے نے۔ اے چیک کرو جی، سوہنے بہڑے، او پچھے والے جیڑے نا، او سارے وکے نے ماشاءاللہ۔ ہاں، سورج جناب بہڑے نے او پچھے والے سارے۔ زوم کر کے اتھوں ہی تساں کی دسنے ہیں، چیک کرو جی۔ اے سارے جناب وکے نے انہاں نے۔ باقی وی سوہنے سوہنے بہڑے نے جناب۔ شاہ جی، اس نا کیا ریٹ لایا ہے؟ اس نا ریٹ ہے 3.5 لاکھ۔ 3.5 لاکھ؟ 3.5 لاکھ۔ ہاں، اے گھٹ ودھ کر لیسن جناب، ویڈیو شیڈیو تک آپسن۔ 3.5 لاکھ منگنے پے نے۔ تے شاہ جی، کالے نا، کالے نا کیا پانے ہو؟ کالے نا 3.5، پسند ہے 2.80۔ 2.80 تک، 2.80 تک جناب اے ہو جاسی۔ تے باقی جیڑا نا گل موقع تے انشاءاللہ تہاڈے نال ہوسی۔ چیک کرو جی، سوہنے بہڑے نے اتھے وی۔ نال آلے ڈیرے چ اتھوں ہی مارنے آں تے پھر نکلنے آں گھر آلی سائیڈ، ٹائم بڑا شارٹ ہے۔ اتھے وی جناب چیک کرو جی۔ اتھے وی سوہنے سوہنے بہڑے بندے نے، وی انہاں بھائیاں نا ڈیرے ہی ہے۔ خوبصورت بہڑے اتھے وی بندے نے۔ اک بہڑا میریاں نظراں چ آیا تے دل ہن کرنا کہ اس نی ویڈیو جا کے بنائی جائے۔ اے وی جناب تکو جی، سوہنا پانڈا بہڑا جی۔ اگے چلنے آں جی۔ اے جناب بہڑا میں دوروں تکیا، اتھوں سیدھی نظر آئی ہے تے میں کہیا چلو ویڈیو اس بنائی جائے۔ سوہنا بہڑا ماشاءاللہ اے وی۔ تقریباً جیہڑا نا اس ٹائم اس دربار وچ، اس ڈیرے بہت ہی خوبصورت بہڑے شہڑے آئے ہوئے نے۔ اے چیک کرو ماشاءاللہ۔ جلنے آں جی اگے، کوئی ہووے تے اس نی بنانے ویڈیو، نہیں تے ولاگ اپنا کرنے ختم۔ ٹائم ہی بڑا ہو گیا۔ ماشاءاللہ جی، ساڈا شوق وی اتھے بندے آ۔ اور کتھے جلنے آں۔ جلنے آں ہن، تے ملنے آں تساں کی۔ نیکسٹ کوئی سسٹم ہویا تو تساں نال شیئر کرساں، نہیں تے اپنا ولاگ کرنے آں جناب ختم۔ تے باقی تساں کی دسنے آں اگے کیا سسٹم ہونا۔ ہاں جی، اک ڈیرہ رہی گیا سی، میں کہیا چلو اس نی ویڈیو بناواں تے فیر نکلاں گھر آلی سائیڈ۔ بڑی گرمی ہے اتھے جی، تے اس نا بنانے آں، اتھے بہڑے نی ویڈیو بنانے آں کوئی۔ تے فیر جناب نکلنے آں گھر آلی سائیڈ، ولاگ اپنا کرنے آں ختم اج نا۔ تے ملساں انشاءاللہ تساں کی اگلے ولاگ وچ۔ اپنا خیال رکھیا۔ آخری جناب کلپ تک لونا بہڑیاں نا۔ تہانوں دسنے آں سوہنے بہڑے ہن جناب، سوہنے بہڑے آ رہے نے۔ اے وی تساں کی دسنے آں جی۔ اے جناب، اتھے وی بہڑے بندے نے، چیک کرو جی۔ سوہنے بہڑے نے اتھے ماشاءاللہ۔ خوبصورت بہڑے نے کجلے۔ چار جیہڑے بندے نا، اک واری دلے کی لگنے جی۔ چٹیاں اکھاں آلا جی گورا، چٹی پلک آلا۔ بکرے وی بندے ہیں جناب، چیک کرو ہاں جی۔ او پچھے وی بہڑا، پانڈا بہڑا سوہنا جی۔ ٹھیک ہے جی، ملنے آں تساں کی اگلے ولاگ وچ۔ ہن ولاگ اپنا کرنے آں جناب ختم۔ تے چیچیاں نے مقام اپر ساں، کوئی دوست بھرا جیہڑا نا ریکویسٹ کر رہے سن۔ تے کافی سارے بندے آخنے سن کہ جاؤ جی چیچیاں بہڑے نی ویڈیو بنا کے آنو۔ تے او لاؤ جی اساں وی کوئی تکاں۔ تے میں آخیا چلو ٹھیک ہے، بنا لینے آں۔ تے اج جناب موقع لبھیا تے میں آخیا جلنے آں جی 1.5 گھنٹے واسطے چیچیاں نی سائیڈ اج۔ ہاں جی، ماڑے بھیناں تے ماڑے بھرا، اس گرمی تے باہر نکلنے دل ہی نہیں کرنا، لیکن میں آخیا چلو ریکویسٹ آئی ہے تے ہن جناب پوری کرنے آں۔ اے ٹائم کڈنے آں تے جلنے آں چیچیاں نی سائیڈ۔ تے اج جناب آئی گئے آں، تساں کی سوہنے سوہنے بہڑے دسے، چیک کیتے تساں وی۔ ریٹ وی بڑے بڑے زبردست ہن، مناسب ریٹ ہن۔ زیادہ تر جیہڑا نا زیادہ دور جاؤ تے 6.5 لاکھ تک جیہڑا نا بہڑا اتھے ویڈیو شیڈیو اگے پچھے ولاگ بنایا سی۔ لے جی جناب، جنید صاحب جا رہے ہیں جی بہڑے شہڑے دیکھنے کے لیے۔ ہن جناب بہڑے ویکھن جانے جی چیچیاں، دیہاڑی اساں پھر گئے ہیں تے میں آخیا چلو دیہاڑی والے ولاگ وچ ایڈ کر لئیے جی۔ نال صدام صاحب نے تے پچھے عرفان پونا صاحب تے چاچا نوید صاحب جناب۔ بندے نے۔ تے اساں نے جناب راجہ طیب صاحب ڈرائیور نے، اے وی تساں کی دسنے ہیں۔ اے جناب راجہ طیب صاحب سائیکل چلا رہے نے۔ چیک کرو جی۔ اے بہڑا جی۔ کم سسٹم جا رہے ہیں جی، چیچیاں دربار والی سائیڈ۔ اے چیک کرو۔ چلنے ہیں جی اگے، ہن تساں کی دسنے ہیں کیا کوئی سسٹم ہے اتھے نائٹ نے حوالے نال، تے کس طرح نے بہڑے شہڑے، کوئی نویں مال ڈنگر آئے ہوسن، او وی تساں کی دسنے ہیں نال، جتنے وی آئے ہوسن۔ اے جناب دانداں نے دند جیہڑے نے او چیک ہون لگے نے۔ کیہڑا ہے جی؟ دوندا؟ دوندا جی۔ دوندا جی۔ اے جناب جنید صاحب نا سودا ڈن ہو گیا اس پر۔ چھپاکو ناں بایا نے۔ چھپاکو۔ چھپاکو جی۔ جناب چھپاکو ڈن ہو گئی ہے جی۔ انہاں بھائیاں نا ناں بایا شٹری تے اساں جناب انہاں ناں رکھ چھوڑیا چھپاکو۔ 2 گھنٹے ہوئے سودا نہیں ہویا۔ بھائی نی قسمت دی سی کل لینا۔ اوئے، تم آئے ہو تاں نتھ پا چھوڑی اے سارے۔ اے جیہڑے تہاڈے لبھدے، انہاں بڑا دام اے۔ ادھر گل سنو، او کیڈا بڑا بچہ ہو وی، اے جیہڑا بیٹھے آ، تے میں تھوڑی جی ٹیک دتی، پچھے ہو گئے۔ بڑا پنڈ ماں ہوگا۔ اج ول ہویا یا نہیں؟ پوری دیہاڑ کھلی، پر میں تسلی نال کتاباں کھائی جانا۔ تے بھائی، بکرے نے پیسے۔ بچن نہیں لگا۔ اللہ گل سن، قربانی کرنا ہونا ہے، اگے پچھے لانا ہے۔ خراب ہے 2-4 گھنٹے۔ اس ذہن نہیں رکھنا۔ گوشت نے میں کو نہ ڈر گئی۔